بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے وے سلیم سرمد یوٹیوب چینل۔ جی دوستو، مسکان زہرا the death دے حوالے نال، مسکان زہرا the case they حوالے نال ہک نویں پیش رفت تھئی، ہک نویں اپڈیٹ ہے جیڑھی کہ تہاݙے نال شیئر کرݨی ہے۔ او اپڈیٹ اے ہے کہ مسکان زہرا دی جیڑھی والدہ ہے، او قانونی جنگ لڑݨ دے کیتے اپݨی بیٹی دے جیڑھے اپݨا ملزمان ہن، انہاں کوں سزا ݙیواوݨ دے کیتے عملی طور تے میدان وچ اتر چکے ہن، آ ڳئے ہن۔ تے کل انہیں ڈی جی خان دے وچ ہک پریس کانفرنس کیتی ہے، لیکن ایں توں پہلے او ہک صحافی دے نال ڈی جی خان دی معروف سیاسی شخصیت دے گھر ڳئے، جتھاں کہ انہاں the office وی ہے، انہاں نال ملاقات کرݨ دے کیتے، لیکن اتھاں انہاں نال ملاقات نہیں تھی سڳی۔ تے ول اوں صحافی دے نال او ہک نجی ٹی وی چینل دے آفس ڳئے، جتھاں کہ اتھاں انہیں پریس کانفرنس کیتی ہے۔ پریس کانفرنس دے وچ انہیں حکام بالا توں اپیل کیتی ہے، ڈویژنل پولیس افسران ہن، ضلعی پولیس افسران ہن، انہیں توں اپیل کیتی ہے تے ڈی جی خان دی معروف سیاسی شخصیات توں اپیل کیتی ہے کہ او جیڑھا نا ایں کیس دی شفاف طریقے نال تحقیقات کراون، تفتیش کراون تے ملزمان کوں جرم ثابت تھیوݨ دے اتے کڑی سزا ݙتی ونڄے۔ اے ہے نویں اپڈیٹ کل دی۔ والدہ ہے، انہیں پریس کانفرنس کیتی ہے ڈی جی خان دے وچ، تے ہک سیاسی شخصیت نال وی ملاقات کرݨ دے کیتے انہاں دے گھر ڳئے، جتھاں کہ انہاں the office وی ہے، اور او سیاسی شخصیت ہک سابقہ وزیر وی رہ چکے ہن، لیکن انہاں نال ملاقات نہ تھیوݨ دے بعد او ہک اپݨا نجی ٹی وی چینل دے آفس ڳئے، جتھاں انہیں پریس کانفرنس کیتی ہے تے جتھاں انہیں اپݨا مدعا بیان کیتے تے اپݨی آواز جیڑھی میڈیا دے تھرو حکام بالا تک پہنچاوݨ دی کوشش کیتی ہے۔ تے ایں طرح دا انہیں مطالبہ کیتے کہ جیڑھے ملزمان ہن، کیس دے وچ جیڑھے انوالو ہن، شفاف طریقے نال تفتیش کر کے انہیں کوں قرار واقعی سزا ݙتی ونڄے۔ تے اے جیڑھی ہے نا اڄ دی اپڈیٹ ہے۔ اور انہیں اپݨے بیان دے وچ اے وی عندیہ ݙتے کہ او انصاف دے حصول کیتے ہر ممکن کوشش کریسن، ہر پلیٹ فارم کوں یوز کریسن تے او وزیر اعظم ہاؤس تک وی ویسن اگر ونڄݨا پئے تاں۔ تے ساکوں جوں ہی ول کوئی نویں اپڈیٹ ملدی ہے، ضرور شیئر کریسوں۔ فی الحال اجازت، اللہ حافظ۔